بسم الله الرحمن الرحيم إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون من جاء بالحسنة فله 10 أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم صاد كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين فلنقصن عليهم بعلم وما كنا غائبين والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين बेशक जिन लोगों ने अपने दीन में तफरीका डाला और कई फरीक बन गए तुम्हें उनसे कुछ सरोकार नहीं। उनका मामला तो सिर्फ खुदा के हवाले है। फिर जो कुछ वो दुनिया में नेक या बद किया करते थे तो वो उन्हें बता देगा। उसकी रहमत तो देखो, जो शख्स नेकी करेगा तो उसको उसका 10 गुना सवाब अता होगा और जो शख्स बदी करेगा तो उसकी सजा उसको बस उतनी ही दी जाएगी और वो लोग किसी तरह सताए न जाएंगे। ऐ रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुम इनसे कहो कि मुझे तो मेरे परवरदिगार ने सीधी राह यानी एक मजबूत दीन इब्राहीम के मजहब की हिदायत फरमाई है, जो बातिल से कतरा के चलते थे और मुशरिकीन से न थे। ऐ रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुम इन लोगों से कह दो कि मेरी नमाज, मेरी इबादत, मेरा जीना, मेरा मरना सब खुदा ही के लिए है, जो सारे जहानों का परवरदिगार है और उसका कोई शरीक नहीं, और मुझे इसी का हुक्म दिया गया है और मैं सबसे पहले इस्लाम लाने वाला हूँ। ऐ रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुम पूछो तो कि क्या मैं खुदा के सिवा किसी और को परवरदिगार तलाश करूं, हालांकि वो तमाम चीजों का मालिक है और जो शख्स कोई बुरा काम करता है उसका वबाल उसी पर है और कोई शख्स किसी दूसरे के गुनाह का बोझ नहीं उठाने का। फिर तुम सबको अपने परवरदिगार के हुजूर में लौट कर जाना है, तब तो तुम लोग जिन बातों में बाहम झगड़ते थे वो सब तुम्हें बता देगा। और वही तो वो खुदा है जिसने तुम्हें जमीन में अपना नायब बनाया और तुम में से बास के बास पर दर्जे बुलंद किए ताकि जो नेमत तुम्हें दी है
اس میں تمہارا امتحان کرے۔ اس میں تو شک ہی نہیں کہ تمہارا پروردگار بہت جلد عذاب کرنے والا ہے، اور اس میں بھی شک نہیں کہ وہ بڑا بخشنے والا مہربان ہے۔ خدا کے نام سے شروع کرتا ہوں جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الف لام میم صاد۔ اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، یہ کتاب خدا قرآن تم پر اس غرض سے نازل کی گئی ہے تاکہ تم اس کے ذریعے سے لوگوں کو عذاب خدا سے ڈراؤ اور ایمانداروں کے لیے نصیحت کا باعث ہو، پس تمہارے دل میں اس کی وجہ سے کوئی تنگی نہ پیدا ہو۔ لوگوں، جو تمہارے پروردگار کی طرف سے تم پر نازل کیا گیا ہے اس کی پیروی کرو اور اس کے سوا دوسرے فرضی سرپرستوں معبودوں کی پیروی نہ کرو۔ تم لوگ تو بہت ہی کم نصیحت قبول کرتے ہو، اور کیا تمہیں خبر نہیں کہ ایسی بہتیری بستیاں ہیں جنہیں ہم نے ہلاک کر ڈالا، اور ہمارا عذاب ایسے وقت آ پہنچا کہ وہ لوگ یا تو رات کو گہری نیند سو رہے تھے یا دن کو قیلولہ لوٹ پوٹ کر رہے تھے۔ تب جب ہمارا عذاب ان پر آ پڑا تو ان سے سوائے اس کے اور کچھ کہتے بن نہ پڑا۔ ہم بے شک ظالم تھے، پھر ہم تو ضرور ان لوگوں سے جن کی طرف پیغمبر بھیجے گئے تھے ہر چیز کا سوال کریں گے، اور خود پیغمبروں سے بھی ضرور پوچھیں گے، پھر ہم ان سے حقیقت حال خوب سمجھ بوجھ کے ذرا ذرا دہرائیں گے، اور ہم کچھ غائب تو تھے نہیں، اور اس دن اعمال کا تولا جانا بالکل ٹھیک ہے۔ پھر تو جن کے نیک اعمال کے پلے بھاری ہوں گے تو وہی لوگ فائز المرام ہوں گے، اور جن کے نیک اعمال کے پلے ہلکے ہوں گے تو انہی لوگوں نے ہماری آیات سے نافرمانی کرنے کی وجہ سے یقیناً اپنا آپ نقصان کیا۔ اور اے بنی آدم، ہم نے تو یقیناً تم کو زمین میں قدرت و اقتدار دیا اور اس میں تمہارے لیے اسباب زندگی مہیا کیے، مگر تم بہت ہی کم شکر کرتے ہو۔ سبیل قرآن، ہدایت کا راستہ۔